جاوید حیات ءَ ما ہر ٹائم واناں، جاوید حیات سیاسی نبشتانک ہم ہستاں، مردمانی مردمگری گوادر ءِ یا یک مستریں مسئلہ جاوید حیات ءِ کرا منشیات ءِ نشہ ایں۔ اے چون جاوید حیات ءَ کجا چہ دیتا، کجا گون کپتا؟ او اے بھی کسان، سمجھ ہما کسانی درد ہے۔ جی۔ ہما یکدم تو بگر یک گونڈوے۔ اولی رندا وتی پتا پجا کاری، سمجھ، انچیں یک کیفیتے کہ یک چکے نوک سمجھ دننگا گوکو کنگا ایں۔ آ اولی رندا وتی پتا پجا کاری، منی پتیں، پت نشہ کنگا ایں، ہیروئن کشگا ایں۔ سمجھ، ما ہمے عمرا چے اے منشیات ءِ معاملہ ءَ گوں، اے آس ءَ گوں استیں بندوکاں۔ او اے آس من سوچگا ایں بھی۔ کہ اے گوشگ لوٹے چون یا نہ گوشے مسئلہ ہے، نہ اے کہیں مردم مطلب۔ ایشی منی کماش نا، کماش جندا، آؤ، منی ما سمجھا، ما وتی پت کے ہمے روچا کہ پجار تئی منی پتے نا۔ جی ہاں۔ نشہ کنگا بیتا۔ پدا ہمے روچ ءَ منی پت کہ وفات کن، ہاں۔ ما یک مالکوری ءِ دروازگ ءِ دپ ءَ اوشتاتگاں نشہ گرگ ءِ واسطہ، پت ءَ وت اتک نہ کتا۔ پت ءِ واسطہ؟ آہو، تو شتگ؟ پت انچو مریض بیتا، پت ءَ وت قدم جت نہ کتا۔ جی ہاں۔ نی من شتگاں سمجھ ہمے مالکور ءِ لوگ ءِ دپ ءَ انچو لائن بیتگاں۔ نشہ زرتا اتکگاں، پت بے دنیا چہ شتا۔ انگا بھی اے سلسلہ مرچی منی ہیال ءَ تنکا بھی بیتا۔ مرچی اگاں ما تئی گوما اے مراگش مہ کتیں، ما گڑا استیں پشیانی وڑا لائن بھی۔ جی، مطلب، ما لوٹاں بھی سینیریو مطلب بیان کا۔ جیسا گندے یک جانورے گندے شدیگ بھی، جی۔ یا یک بوٹی یا نگن چنڈے یا اڈے انچو چیزے پکار بھی۔ جی۔ ہمے وڑی کیفیت اتک۔ سم باقی مردمانی ذہن ءَ بیت کن نیاتک، آ بھی لائن اتاں۔ مطلب، اے یک روچے اتکگ کہ نہ، ہر روچ مدام؟ یکیں روچا کہ اتک، پدا بار بار اتک۔ اچھا۔ پدا من گڑا وتی اے ٹی ایم بنائیں، پدا من اصلا اکیلا پشی بیگ لوٹے۔ جی ہاں۔ مطلب، اے ٹی ایم تو کاؤنٹر ءِ دیما اوشتاتگ ئے، آؤ۔ وتی تنکا ءِ گرگا۔ آؤ۔ جاوید حیات ہمے سما بھی کہ پشی ہے۔ آؤ، جیسا اڈ بار۔ آؤ، اے لائن ءَ سجنا، ایشی کارٹون بھی شوق بنائینگ بھی۔ اے نا، بینک کے کاؤنٹر ہیں، سمجھ میں بینک کے توک ہیں۔ جی۔ مردماں تو پشی کنے بھی اے جلدی سمجھا کہ واقعی اے وتی استیں بوٹی ءِ انتظار ءَ اوشتاتگاں۔ جی۔ نی ہمے وڑا۔ او ہمے وڑا مرد کہتے ہیں، ہمے آؤ، قصہ۔ اے بینک ءِ ہمے ملازم کہے، من اشی جاوید حیات، ما عمان ءَ بیتگاں۔ ہاں۔ یار، تئی آواز کمو بھی نسیدی، کمو مسئلہ نہ کن۔ جی۔ ریڈیو ءَ انچو تو گپ ءَ، تو شے پورا تو منی کشا نشتگے گاڑی ءَ۔